کہ پیداگیں، راہ گوزگیں، گاڑی گونی، سیاہیں کانچانی تائیں، او پلکا مئے لپوزاں جنگیں، آ ور گوزگیں ما پاد کائیں واجکار رویں، بلے ٹیچرے، یک شاعرے، یک ادیبے، یک استادے، یک ناہدائے، یک اسپورٹس مینے گوزی ما یا ہچ لفٹ نہ دیں، ادا چہ ما پرس نہ۔ پرچا کہ ما گونڈوا سوج دئیگیں کہ ہیرو آئیں منشیات فروشے، ہیرو آئیں کہ زانی ئے، ہیرو آئیں کہ کرپٹیں مردمے، ہیرو آئیں کہ قاتلے۔ ما آئی ذہن ءَ اے چیزاں نادینگیں تو ادا چہ سوسائٹی تباہ بی۔ سوسائٹی ہمدا چہ تباہ، برباد۔ نوجوان ءِ بلاہیں کردارے۔ نوجوان دنیا ءِ توکا تبدیلی آروک نوجوان اَنت، بلے آ قوم ءَ کہ نوجوان چاپلوس بہ گڑا قوم ءَ غلامی ءَ بغیر دگہ ہچ نہ کنت۔ ماجد جواد، ماجد جواد ءِ میار گناہ چی اے؟ ماجد جواد چیا پابند سلاسل اے؟ ہمے عنوان کہ شما ایر کتگاں، منشیات، روزگار، اسپورٹس، تعلیم، اشانی واسطہ ماجد جواد ءَ چم کتا، جدوجہد کتا۔ آ شمئے نوجوانانی لیڈر ایں۔ اے واسطہ من گوشاں لیڈر ایں نوجوانانی کہ سیاست ءِ ڈکشنری ءَ صرف یک گپے نہ لکھتا واجہ، سیاست ءِ ڈکشنری ءَ لگوری بزدلی نہ لکھتا۔ او ماجد یک بہادر انسانے، بہادر۔ تو ادا تبدیلی ءِ ضرورت ہے۔ و آئی واسطہ مستریں کردار نوجوان یوتھ ادا کت کن، منی ڈولے نہ۔ او ما انچیں بدبخت ایں۔ بدبختی ہما ایں، منی ڈولیں پیرینے 5 کلو وزن چست کت نہ کن، بلے گوشی من کیا عادت ءَ یار نہ۔ ما مرگ منتا۔ پرچا ادا سیاست تجارت ایں، سیاست عبادت نہ ایں۔ اگاں نہ، اے نوجوان نشتگاں، نوجوانانی توکا چما شیوار تریں، چما زانتکار تریں، چما دانا تریں، چما عاقل تریں، چما سرپد تریں، اے نوجوان مرچی چما را سرپد تر۔ اگاں آ بارا زیری من وش بہ باں کہ ورنائیں منی بارا کم کنیں، گڑا بزاں منی کمٹمنٹ گوں نزگیں، منی کمٹمنٹ گوں فکریں۔ اگاں نہ من گوشاں منا، گڑا منی کمٹمنٹ گوں بزنس ایں، منی کمٹمنٹ گوں تجارت ایں، منی کمٹمنٹ گوں کمائینگ ایں۔ و یکے ما درو یک دگرے درد ءَ وتی بزانیں۔ او لیڈر، لیڈر ہمائیں بچار تو سوب پیغمبر ءَ نہ رستہ۔ قوم کہ ترا وتی لیڈر کن، گڑا قوم ءِ درستیں کسے قوم ءِ ہر چیزا گوں تو شریدار ئے۔ گڑا درستاں چہ پیسر ترا اے لوٹی، پیسرا قوم ءِ چک کسے شر بباں، گڑا تو تئی وتی چکاں ہم بکن، بلے درستاں چہ پیسر قوم ءِ، پرچہ قوم ءَ ترا وتی قائد کتا۔ اے نہ ایں۔ باندا اگاں منی لوگا آرت نہ بی، وا وت قوم ءَ کہ واجہ منی لیڈریں جدوجہد کنیں، وت گونی آرت کاری، ما وتی دیما سیاہ کنیں، کوئلہ گو۔ تو اے تبدیلی ءَ گوں منا چہ دانا تریں، زانتکار تریں، خاص کر بابا داد اللہ، اے مئے ورنا درو لائق تریں، لائق ورنا ایں۔ انچو ما رفیق ذکر کو، واجہ جاوید واجہ اے، اے مئے قلمکار ایں۔ او مارا امید اے کہ آ وتی ہمے قلم ءَ، ہمے زانت ءِ ذریعہ نہ صرف مارا سرسوج کناں، بلکہ مئے سرا تنقید ہم کناں۔ اگاں مارا چہ ردی ءَ گندگ کائیں، مارا ہبر کناں، واجہ ادا شما رد ئے، وتا چاتا دور مدئے، پرچا نی بلوچ ءَ گنجائش نی چات ءِ تہا مزید کپگ۔ ہر ہما درد بیتا کہ انسانی تاریخ ءَ ہرچ کتابے وانے، ہرچ دردے بیتا، آ بلوچ ءَ اے درستیں درد بیتگ۔ چکانی بیگواہ بئیگ، مخلوق ءِ مسجد ءَ لاشانی کپگ، اے بے روزگاری، فلانی بے روزگاری، یکے گوشے کسے بے روزگاری اے، چو بابا داد بئیگ ءَ ما شمدا ما اے گوشیں واجہ ایجوکیشن بھی، فشنگ ءَ بھی تو جدیدی شکلی ءَ کت کنے۔ اے بلائیں علم اے فشنگ۔ تو کئے گوشتے علم اے؟ بلائیں علم اے۔ جدیدیں سہولتاں پنڈگ مدے۔